ہائیں، پاڳل تھی ڳئے ٻڈھا؟ گھنو بھلا، اے کیڑھی ڳالھ تھئی؟ اوکوں علاج واسطے ونڄݨا ہے امریکہ تاں ونڄے، تاں توں اوندی کوئی منکوحہ تاں ہیں کائنا جیکوں نال گھن کے ونڄݨا چاہندے۔ امی، او آغا جی دے گھر والے چاہندن کہ میں آغا جی نال شادی کر گھناں۔ کل طاہر ملا ہئی میکوں۔ اے تاں کائنا ݙسا ہوسی تیکوں اوں نے؟ ایہو ݙسݨ آئی ہم کہ او کیوں ملا ہئی میکوں۔ میں اڄ شام کوں ہی خان جی دے نال تہاݙے گھر آساں رشتے دی ڳالھ کرݨ۔ خبردار، توں ایسا کجھ نہ کریسیں۔ آغا صاحب، جیڑھے ویلے میکوں اعتراض کوئی کائنی تاں تساں کیوں انکار کریندے پئے وے؟ برات ہال اچ ہی آسی اور دستور دے مطابق کھاݨا وی ہوسی۔ لیکن کیویں؟ اگر اے وی میں ݙسݨے تاں ول فائدہ؟ توں طاہر نال مشورہ کر گھن، میں ذرا رفیق بھرا کوں ݙیکھ گھناں۔ ݙس، غلامی اوندی کریندا رہ ڳئیں، خدمت تے چاکری اونے تیݙے کول کروائی، تیکوں الو بݨایا تے خود دنیا دے بازار دولت مند شوہر تلاش کریندی رہ ڳئی۔ ٻہوں وݙا بے وقوف ہے توں، بے عقلا، اندھا کر کے رکھے۔ تیکوں میݙی قسم اماں، آخر او ساݙے رشتے دار ہن۔ چلھے اچ ڳئی ہے جی رشتے داری، جیندے اچ نہ رشتیاں دا لحاظ ہووے تے نہ اکھ شرم۔ تجھ بن لاگے نا جیا، تجھ بن لاگے نا جیا۔ آپا، او شادی کریندی پئی ہے نا، کوئی گناہ کائنی کریندی پئی، کہیں کوں قتل کائنی کریندی پئی، کہیں دا زیور چوری کر کے کائنی بھڄدی پئی۔ رہی ڳالھ اوں ٻڈھے شوہر دی، تاں شوگو اپݨا برا بھلا سب کجھ ڄاݨدی ہے۔ جے او شادی کریندی پئی ہے نا، تاں بھڳسی ساݙی بلا کول۔ ہائے ہائے، کتنی سوتری بݨدی پئی ہے۔ اڑی صاف صاف اے کیوں نی آہدی کہ ہݨ تہاݙے ݙوہاں ماں دھی کول نا صبر نی تھیندا۔ لالچ نے مت مار ݙتی ہے تہاݙی ݙوہاں دی۔ فاقے نی تھیندے ہݨ تہاݙے ݙوہاں کولوں۔ شرم کرو، جوان دھی کوں دولت واسطے توں ویچ ݙتے وی۔ آپا، اے کیا آہدی پئی ہے توں؟ بند کر اپݨی بکواس۔ ہائے کیوں نہ ٻولاں؟ کیوں نہ ٻولاں؟ جیڑھے ویلے میں اپݨے پتر واسطے رشتہ منگا ہئی تے موئے ہوئے خاوند دیاں بڑیاں دہائیاں ݙیندی پئی ہاویں تے سس دی آخری ساہواں دی لاج آندی پئی ہئی۔ بھلا ݙتے ای او سب کجھ۔ ہݨ تاں تیکوں سلیم دی زبان دا کوئی پاس نی رہیا۔ ایں واسطے کہ جیڑھا طاہر ہے پیا، او ہک دکان دا مالک ہے تے میرا پتر بیچارہ غریب ہے۔ او ٻڈھے دی جیڑھی دولت ہے، او طاہر تے بھاری تھی ڳئی۔ بڑی چلاک عورت ہے توں۔ خدا دی قسم آپا، ایہو جیہا کجھ کائنی۔ میں تاں خود اپݨی سس تے مرحوم سلیم دی روح کول شرمندہ ہاں۔ میں قیامت دے ݙینہہ انہاں دے کول نظراں کیویں ملا سڳساں؟ ہائے ہائے، ایویں ہی نظر ملاویں جیویں ہݨ توں ساݙے ساریاں نال نظر ملیندی ودی ہیں۔ خدا ہی پچھے تساں ماں دھی کولوں، اللہ معاف کرے ہیں۔ تساں لوگوں نے اوکوں آکھ ݙتے کہ شادی سادگی نال تھیسی بالکل؟ جی آغا جی، میں انہاں کوں فون کیتا ہئی۔ تہاݙی ہدایت دے مطابق سب کجھ سادگی نال تھیسی۔ کوئی اہتمام نہ ہوسی نا؟ اور ݙوجھی ڳالھ، شگفتہ بی بی the سہیلیاں تے سٹاف دے جیڑھے لوگ ہن، انہاں کوں مٹھائیاں اور تحفے وی ݙے ݙیوے۔ جی، بابا جی واسطے نکاح دا سوٹ بݨوا گھدے؟ ہاں۔ میں اڄ اتھاں کائنا رہساں، تہاݙے نال گھر ویساں۔ اے ممکن کائنا تھیسی بابا جان، اڄ دی رات تہاکوں اتھائیں رہوݨا پوسی۔ کل سویرے ڈاکٹر دی ہدایت دے بعد گاؤں واسطے نکل ویسوں۔ تیݙی بیوی تیݙے واسطے منحوس ثابت تھئی ہے۔ بہتر ہے اوندے کول جلد توں جلد چھٹکارا پا۔ اے کینجھی ڳالھ کریندے پئے وے امی تساں؟ ساکوں اوندی وجہ کر کے گھر چھوڑݨا پئے، او محلہ سب کجھ چھوڑݨا پئے۔ تیݙی نوکری چلی ڳئی، توں دھکے کھاندا پھردیں، حالی آہدیں توں منحوس کینی ہو؟ ایہو جیہاں کجھ کینی امی۔ ݙیکھو ربیعہ ساݙی مدد کرݨ دی کوشش کریندی تاں پئی ہے نا۔ تے رہی ڳالھ میݙی نوکری دی، او اڄ نی تاں کل تھی ویسی۔ تیݙی سمجھ اچ میݙی ڳالھ کݙاہیں نی آئی۔ توں اوندی محبت اچ خوار تھی ڳئیں۔ ول وی اوندی ناں دی مالا جپݨ اچ مصروف ہیں۔ ݙیکھو امی، ربیعہ نے میݙے کیتے، میݙی محبت کیتے، میݙے عشق کیتے اپݨا گھر بار سارا کجھ چھوڑ ݙتس۔ میں کجھ سݨنا نی چاہندی۔ ہوں منحوس لڑکی دے سائے دی وجہ کر کے میݙے گھر دا سکھ چین لٹ ڳئے۔ ہݨ اگر توں اوکوں گھروں کائنا کڈھیسیں، ساݙی مصیبتاں دے ݙینہہ کݙاہیں کائنا ٹلسن۔ لاڳے نہ جیا، تجھ بن لاڳے نہ جیا۔ ہائے کیوں نہ ٻولاں؟ کیوں نہ ٻولاں؟ جیڑھے میں اپݨے پتر واسطے رشتہ منگا ہئی تے موئے ہوئے خاوند دیاں بڑیاں دہائیاں ݙیندی پئی ہاویں تے سس دی آخری ساہواں دی لاج آندی پئی ہئی۔ بھلا ݙتے ای او سب کجھ۔ ہݨ تاں تیکوں سلیم دی زبان دا کوئی پاس نہیں رہیا۔ ایں واسطے کہ جیڑھا طاہر ہے پیا، او ہک دکان دا مالک ہے تے میرا پتر بیچارہ غریب ہے۔ او ٻڈھے دی جیڑھی دولت ہے، او طاہر تے بھاری تھی ڳئی۔ بڑی چلاک عورت ہے توں۔ خدا دی قسم آپا، ایہو جیہا کجھ کینی۔ میں تاں خود اپݨی سس تے مرحوم سلیم دی روح کول شرمندہ ہاں۔ میں قیامت دے ݙینہہ انہاں دے کول نظراں کیویں ملا سکساں؟ ہائے ہائے، ایویں ہی نظر ملاویں جیویں ہݨ توں ساݙے ساریاں نال نظر ملیندی ودی ہیں۔ خدا ہی پچھے تساں ماں دھی کولوں۔ اللہ معاف کرے ہیں۔ سݨ، تیݙی بھیݨ دا تاں اڄ نکاح ہئی نا، ڳئی کائنی توں؟ او آپا، دراصل امی شادی توں خوش کائنی، ایں واسطے انہاں نے میکوں اجازت کوئی نہیں ݙتی۔ سدھی طرح کیوں نہیں آہدی کہ شگو نے تیکوں سݙیا ہی کائنی؟ ہاں بھائی، شرم آندی پئی ہوسی نا، تیں جیہے رشتے داراں کوں سݙیندے ہوئے۔ ایہو جی ڳالھ کوئی نہیں آپا، ایندے بھلا شرم کینجھی؟ اساں اوندے سڳے رشتے دار ہیں۔ ہک ڳالھ کراں، برا نہ مناویں۔ میکوں پتہ ہے، ہݨ تساں لوکاں نال او کوئی تعلق کوئی نہ رکھیسی۔ بھیݨ تاں تیݙی ہے، لیکن تیݙے کول زیادہ اچھی طرح ڄاݨنی آں۔ ٻہوں میسنی تے موقع شناس ہے۔ میں تاں پہلے ہی آہدی ہامی، اے چھوکری کوئی نہ کوئی ڳل ضرور کھیݙیسی۔ آپا، تساں اپݨا تجربہ اپݨے کول رکھو۔ تہاکوں تاں شروع توں ہی شگو نال اللہ واسطے the ویر ہے۔ اگر اللہ تعالیٰ اوکوں دولت نصیب کریندا پئے تاں اوکوں مبارک ہووے۔ ساکوں اپݨی جان ساڑݨ دی کئی ضرورت ہے؟ میݙے نصیب وچ جو ہے، میکوں مل ویسی۔ میں اللہ دی رضا اچ راضی ہاں۔ ایویں کجھ وی نہیں ملدا۔ ہتھ پیر چلاوݨے پوندن، چکر چلاوݨے پوندن، بی بی، چکر۔ چکر چلاوݨ نال جیڑھی دولت حاصل تھیندی ہے نا آپا، اوندے اچ کوئی سکھ تے چین نصیب نہیں تھیندا۔ ݙیکھ بھائی، تیکوں چنڳا لڳے یا برا، میں تاں ہک ڳالھ کریساں۔ اے جیڑھا شگو نے کیتے نا، اے صحیح کائنی کیتا۔ بھلا شادی ہوئی، او تاں ٹھیک ہے، لیکن اے لک لک کے، اے کوئی شادی ہوندی ہے؟ حد ہے بھائی۔ چلو، ساکوں نہ سݙے، اساں تاں کائے ݙیسے، لیکن ساجد، او تاں کلھا بھݨویا ہئی، کم از کم اوکوں تاں سݙݨا چاہیدا ہئی نا۔ لیکن نہیں بھائی، اپݨے امیر خاوند نال غریب رشتے داراں کوں ملیندے شرم آندی پئی ہوسی نا۔ آپا، تہاکوں اللہ دا واسطہ ہے، اللہ دے واسطے تساں میکوں بشک ݙیو۔ تساں کتنے حوالیاں نال میکوں ٻیا ذلیل کریسو؟ میں تاں پریشان تھی ڳئی ہاں ایں چکر توں۔ غضب خدا دا! اڳوں ہک دی 10 سݨیندی پئی، میں تیکوں ایہو جیہا کیا آکھ ݙتے؟ ہاں بھائی، انہاں دے گھر اچ پئی ہوئی ہاں، میکوں تاں ایہو جیہی ڳالھیں سݨݨ کوں ملسن۔ آوݨ ݙے بھائی ساجد کوں، ٻول ݙیساں۔ کلھی بیوہ ہاں نا، بے اولاد ہاں نا۔ بھائی، انہاں دی بیوی ڳالھیں نہ سݨیسی تے ٻیا کون سݨیسی؟ ہاں بھائی، جیڑھا سݨواوݨا سݨوا گھنو۔ میں شودی تے جیڑھا ستم کرݨا میں کر گھناں۔ ایندی بیوی دی تاں ہݨ زبان ہی چلݨ لڳ ڳئی ہے۔ ہݨ تاں ہر کوئی میکوں ہی سݨویسی۔ وݙی ایندی معصوم بیوی ہے نا، ہݨ آکھ کے ݙیکھ گھن ساجد، ݙیکھ تیݙی بھیݨ نال کیڑھا کیڑھا ظلم تھیندا پئے۔ اللہ اللہ، ہائے ہائے۔ میکوں تاں ٻہوں غصہ آئی وے۔ ایں واسطے میں شادی اچ شریک نہیں تھیا۔ تیکوں ہی نہ ونڄݨا چاہیدا ہئی۔ دنیا ݙکھاوے واسطے تاں ونڄݨا پوندے نا۔ جے میں شادی تے نہ ونڄاں ہا تاں بھابھی تاں ایہو سمجھے ہا نا کہ میݙی خوشی نال سڑ ڳئن۔ اے سارا فساد بھرڄائی دا ہی پھیلایا ہویا ہے۔ نہیں، بھابھی دا ایندے اچ کوئی قصور کائنی۔ بہرحال، جو تھئے چنڳا تھئے۔ کیا مطلب؟ اساں سارے چنڳی طرح ڄاݨدے ہیں آپا کہ شگو بچپن توں ہی دولت دی بکھی رہی ہے۔ روپیہ پیسہ اوندی کمزوری رہی ہے۔ ایکوں حاصل کرݨ کیتے او کجھ وی کر سڳدی ہے تے اوں نے ایویں کیتے۔ طاہر نال شادی توں بعد اگر کوئی پٹھی سدھی حرکت کر گھندی تاں ول سوچ کتنی بدنامی تھیوے ہا۔ نہیں بھیا، او ایہو جئی بالکل وی کائنا ہئی۔ دولت دی ہوس کہیں کوں کجھ وی بݨا سڳدی ہے۔ خیر چھوڑ، ایں ویلے میں تیرے نال کوئی ٻئی ڳالھ کرݨ آیاں۔ ہݨ کیا ڳالھ ہے کلیم؟ ݙیکھ آپا، سوچیندا تاں میں ٻہوں ݙینہاں توں ودا ہم، لیکن میں چپ رہیا، کیونکہ میں ڄاݨدا ہم کہ طاہر شگو دا دیوانہ بݨیا ودے۔ لیکن ہݨ ایہو جئی ڳالھ کائنی۔ شگو نے شادی کر گھدی ہے۔ تاں میں سوچیندا پیا ہم کہ اپݨی دھی دی شادی طاہر نال کر ݙیواں۔ اے ممکن کائنی کلیم۔ کیوں؟ ہݨ کیا تھئے؟ طاہر کائنا منیسی۔ تے اوکوں منا، سمجھا اوکوں۔ شگو دے عشق دا بھوت لہاؤ اوندے سر توں۔ میری دھی نال شادی اوندا اوندا مستقبل بݨا ݙیسی۔ خالی ہتھ رخصت کائنا کریساں۔ گھر بھر ویسی تیݙا، اتنا جہیز ݙیساں۔ رفیق بھائی دی دکان بݨوا ݙیساں، مال سٹوا ݙیساں، ٻیا کے چاہیدا ہے طاہر کوں؟ ہݨ تساں لیٹ ونڄو تے سمݨ دی کوشش کرو۔ نہیں شگفتہ بی بی، اڄ ساری رات میں تیݙے نال ڳالھیں کریساں۔ آغا جی، ڳالھیں کرݨ واسطے پوری عمر پئی ہے۔ ہݨ تساں سم پوو، سویرے فریش اٹھسو تاں اساں ٻہوں سارے ڳالھیں کریسوں۔ نہیں شگفتہ بی بی، توں میݙے سامݨے ٻہہ، ٻہہ ونڄ۔ شگفتہ بی بی، ہک ڳالھ سچ ݙسا، توں ایں شادی توں خوش تاں ہیں نا؟ ظاہر ہے آغا جی، اگر میں راضی نہ ہوندی تاں اے شادی کیویں تھی ونڄے ہا؟ نہیں شگفتہ بی بی، ویسے ٻئی ڳالھ ہے کہ خوش تھیوݨا ٻئی ڳالھ۔ آغا جی، میں ٻہوں خوش ہاں۔ شگفتہ بی بی، میرا پتر، بہو، بیٹیاں، داماد، پوتے، پوتیاں، پورا خاندان میرے حکم دے سامݨے سر جھکاوݨ دا عادی ہے۔ کہ توں بی بی جان دی حیثیت نال انہاں تے حکومت کریسیں۔ کوئی نہ آغا جی، میں محبت نال ساریاں دے دل جیتݨا چاہندی ہاں۔ میں عزت گھنݨا تے ݙیوݨا چاہندی ہاں۔ میکوں حکم چلاوݨ دی بالکل عادت کینی۔ شگفتہ بی بی زندہ باد۔ توں ݙیکھیں، اتھاں وی سارے لوگ تیݙے سامݨے احتراماً سر جھکیسن، دل نال تیݙی عزت کریسن۔ آغا جی، ساکوں علاج واسطے پہلے امریکہ ونڄݨا چاہیے۔ وستی تاں آپاں بعد وچ ہی ونڄ سڳدے ہیں۔ نہیں، نہیں شگفتہ بی بی، میں تیکوں بی بی جان دی حیثیت نال انہاں ساریاں دے سامݨے تیکوں گھن کے ونڄݨا چاہنداں، تاکہ آئندہ زندگی اچ او سب تیکوں اوہو احترام ݙیون جیندی توں حقدار ہیں۔ اے ٻہوں ضروری ہے۔ آغا جی، تہاݙے کول ہک اجازت گھنݨی ہئی۔ او میݙی ہک کزن دی شادی ہے تے میکوں اوندے اخراجات کیتے۔ شگفتہ بی بی، ݙے ݙیو جو وی ݙیوݨا چاہنی ہے۔ مزید کوئی ضرورت ہووے تاں صمد خان کوں آکھ۔ ہݨ توں سارے خاندان دا حصہ ہیں۔ آغا جی، میں کل اپݨی امی کوں مل آواں؟ ہاں، ضرور ملو۔ تجھ بن لاگے نا جیا، تجھ بن لاگے نا جیا۔ میں لڑکی کینی، شگو ہاں شگو۔ توں کجھ وی کینی، بس میݙی محبت ہے، میݙی جان ہے، میݙی زندگی ہے، میݙی کمزوری ہے۔ ول شروع تھی ڳئے۔ اتنے ݙینہاں بعد تاں اڄ موقع ملے۔ او ساجد، او میں اڄ امی دے گھر چلی ونڄاں؟ اے تیرا روز دا چکر اے۔ میں کم تے ڳیا، ٻال سکول تے، تے توں چادر چاتی تے اماں دے گھر۔ کیہو جی ڳالھیں کریندے پئے ہو؟ میں کیڑھا روز روز وینی آں؟ او دراصل اڄ شگو آندی پئی ہے نا امی کوں ملݨ، ول پتہ نہیں کݙݨ اوندے نال ملاقات تھیوے۔ توں تاں ایویں آہدی پئی ہیں جیویں او امریکہ ویندی پئی ہووے۔ ہاں تاں او ویندی تاں پئی ہے آغا صاحب کوں گھن کے انہاں دے علاج کیتے۔ سیاݨے سچ آہدن، اگر کہیں دے کول پیسہ ہووے نا، تاں ہر بندہ اوندی تیمارداری کرݨ واسطے راضی تھی ویندے۔ اچھا نا، ݙساؤ نا، میں چلی ونڄاں؟ ویسے وی میرے منع کرݨ تے توں رکݨ والی ہیں تاں کوئی نہ۔ چلی ونڄیں، لیکن جلدی آ ونڄیں۔ تیکوں پتہ ہے نا، آپاں کولوں کوئی کم نہیں تھیندا۔ ول او ڳالھیں سݨاوے نا، میکوں نہ آکھیں۔ ہاں، تے او ڳالھیں کݙݨ نہیں سݨیندی۔ اچھا، ناشتہ تاں کر گھنو۔ تیرے ڳالھیں ایہو جیہے ہوندن، ناشتہ نہیں کیتا ونڄ سڳدا۔ ہیں واسطے اساں تہاکوں آکھا ہے کہ تساں ساݙے گھر چلے ونڄو۔ میں ٹھیک ہاں بی بی صاحبہ۔ بی بی جان، ہݨ اے تہاݙی نونہہ ہے، ایکوں ایندے ناں نال سݙو۔ کوئی ڳالھ نہیں، آہستہ آہستہ عادت تھی ویسی۔ Good morning madam. کیویں ہے مارگریٹ؟ میکوں آغا جی دا بلڈ پریشر چیک کرݨا ہے۔ آغا جی ستے پن، میں خود ہی چیک کر گھنساں۔ اوکے۔ بی بی جان، اساں تہاݙے واسطے تے آغا جی واسطے ناشتہ گھن کے آنے ہیں۔ ناشتے دے بعد ول تیار تھی ونڄائے۔ جی، لیکن میں اپݨی امی دے گھر ونڄݨا چاہنی ہاں۔ ٹھیک ہے، چلے ونڄو، لیکن 11، 11:30 وڄے تک ایئرپورٹ پہنچݨے ساکوں یاد رکھائے۔ ٹھیک ہے، بس میں تھوڑی دیر اچ ہی واپس آ ویساں۔ اگر تساں کپڑے چینج کرݨا چاہو تاں سوٹ کیس گݙی اچ پئے۔ جی، میں اتھوں ونڄ کے کپڑے چینج کر گھنساں۔ ٹھیک ہے، تہاݙے زیور ہی ہوندے اچ پئے تھیا۔ شگو، بیٹا توں اتنی دور ویندی پئی ہیں، اگر میں چاہساں وی نا تاں تیݙے نال ملݨ کائنی آ سڳدی۔ اوہو امی، جیڑھلے تہاݙا دل کرے نا، تساں میکوں ݙسا ݙیوے، میں تہاکوں ٹکٹ بھیڄ ݙیساں، او وی جہاز دی۔ او اماں، خوشی خوشی بھیڄو نا ایکوں، تے دعا کرو اللہ ایندے شوہر کوں صحت اور عزت ݙیوے۔ آمین ثم آمین۔ تے سݨ، توں وی امی دے نال ضرور آویں۔ انشاءاللہ توں امریکہ توں واپس آ ونڄ تے اساں ضرور آسوں۔ او میݙا انتظار کریندے پئے ہوسن۔ اللہ دی امان۔